मैंने खुदा है क्या करो यहां तन करम कर्ज चुम कौर खानदर वो धारो लुकन तोस क्या करो जैसे कर्जदार तकान मैंने खुदा क्या करो टेंशन मत वाई मैंने खुदा क्या करो टेंशन चु कर्ज मज डुब वो चुम कौर खानदर मुसीबत लोस मुसीबत वन चुम नेचु सहारा आसाम तो वाई मैंने खुदा क्या करो सी कर वही खुदा तुम बिजली वाले दो पावर तो बिल तक बकाय सतम चुम सतम युद्ध रोप लच खुदा वे क्या कर चार चुम वाई खुदा अस्सलाम वालेकुम وعلیکم السلام یہ ہے سب جو ٹھیک اس پوائنٹ نال تم پتی پانچ دی چھا کیا گو یار آج ہے ویری کو چاہیے ویری پر اتر ہتنا ڈاس چھ بو گرا پانچ دی پانچ چھ پانچ دن کے تیل تاگ میں بال کرن کا چار اس نہ چھ پانچ ہو چھ نے جا بو دی ویری وانا چھ ٹائم تھو ٹائم اسی چھ شہر آج ہے آج ڈوڑ ویری لو گاس نی پانچ دی یار یہ چھ گونا کنسن ہا کھون ناز میں چھ پائے وین کر بو کیا بو دمو تو پاس کر دیکھ یار پانچ گس نی اسی پاگا تم اس نی بھایا پانچ تو اس نی نے پانچ مکان سے گلو پلو دیتے نیر چھ بھایا چھاپ کر تھن مے تھوے ونی تھن بھایا آج گئی چھ اٹھ رے یار چگئی ڈھوڑ وری آس من پونس دیارا بنی یارے ول سا ول سا کی میں نے خدا ہچم کوڑے کھاندر چور پونس دی ون کیا کر ہچو آو می قرض دار تے میں نے خدا تن در تراوی مکان اس کو میں پرسی بس انا این مشور بوشی سا کیا ہوئی خبری جان مالک تو شو بہت خبر کا نام اس میں شو سان دی دار نے نشان کہ بھائی چھوڑے ٹھیک ہے کہ ہا سکے دی اوس کو نیو کو زہر بات کو نیو سکے دی اوس یا ایسا ہی قرض دار راگ زنے قرض دار نہیں سکے میں قرض دار چکے شو عمر کو میں چشتا عمر گھر مانو کہ صرف قرض دار ہے تا سے پاکر عمر اس میں التقا ہو جو نہیں دار چانی خطرے چانی خطرے کروں یو عمر تھائے چے میں با میں گھر گھر بنو اور نہ سے ہاں لوگ سے بڑو چھو کا میں اس بیٹھس پر اور مت من چھے قرض دار پاکن گھر قرض اس تے دوت کو میں خبر خراب اس کو جاون چار سوس کو جاون خبر کیا اس کارن بجلی وائل تم تے سامے چاس پاور تے چڑھن مت کم نہ ہے اس مکان تے بیچ نہ ہے اس ماں کوڑ دو تو وں کے بانڈ تے بیچ نہ ہے اس چھڑی نہیں جو کہ اس کارن مولے کیوں نہیں پاں اب اے جو کوڑ کا اندر پائے دے تے مجھے تم پر سے تا اس پاس پار اس بکم زار مولے با بھائی خدایا زنان تہ دزان پان بہ کیا کر ابر چھم قرض بہ کرے کام بہ کھمے زہرے بہ مکلائے پان بہ نہ چھم کانہہ چارے تقدیر تدبیر بنم چھا دیونتم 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 اتھ زخم بن زیر بن چھا دیونتم تقدیر تدبیر دوستو امید چیز ویڈیو آئے سٹھا پسند آمت پسند سائک کرو سن چینل سبسکرائب اس ویڈیو لگ زیادہ محنت تک پہ دن کر شوٹ بیسو آصف صبح تھوڑا اس پہ شکر گزار بیٚیہِ بیاکھ کتھ ویڈیو آیہِ آز واریاہ زیادٕ لیٹ تِکیازِ أسۍ ٲسۍ پانہٕ واریاہ زیادٕ آوُر انشاء اللہ وۄنۍ یِن سٲنۍ ویڈیو کنٹِنیو سپوٹر چھِ کران یِتھ پٲٹھۍ اَسہِ سپوٹ ٲسِو کران سٲنۍ ویڈیو وٕچھان مطلب شِیر کران تِتھٕے پٲٹھۍ کٔرِو شِیر باقٕے دِیِو نہٕ أسۍ ویڈیو سم اجازت اللہ حافظ